من ضمن السوالف الطيبة في الأيام وفي تغير الوقت والحلول كل شيء كما ما شيء تغير، اللي تغير الإنسان ولا كل شيء ثابت على وضعه. صالح بن سمرة يقول في قصايد له من ضمنها في أيام الأسبوع، ويقول فيها: يلا يا مطلوب يا خالق السبعة، 7 أيام من دريت وبساميها، 7 أيام من على الناس متبعة، شاف الأحد الأول وشاف السبت تاليها، اعرفوها وأفضل أيام هالجمعة، 7 أيام من يدور الفلك فيها، ركب الدنيا على الجوع والشبعة، مرة تصعي ومرة يساويها، والحياة من جر عيبه إلى النبعة، كان علينا حملته والوعد فيها، ذيب يا هباع لجيت بن جبعة، رب عنده قلوب بيهديها، وانعدلت العي يجوز من طبعه، كل من له عادة ما يخليها، والرجل لو وكد البطل من ربعه، خير به يسمح ملنه يكافيها، وديرة السرقان لا من ولا شبعه، يقطع ديرة ان السرق فيها، قالوا اسرح مصيده مو ورا الربعه، مرقب العقبه ولا نيب راعيها. هذه من قصايد صالح بن سمرة جعله الجنة، ومن فيها من المعاني الكثيرة والحكم، وهذا رجل غني عن التعريف، كلا يعرفه وكلا يتناقل قصايده. هذا ما حبينا ننقل لكم، والسلام عليكم ورحمة الله وبركاته، ونتواصل حن وياكم بكل جديد.